تھے دربار مدانی سلطا دینانی راضی کے بیتا دیا نمانی لکھب شاعری میں تودا دیانی دل میں کتابے خودیلے کھوانی مندر شان کھایا تو تھندے دے روانی جڑتی مرسیلی کتنگاریانی شٹناری سمانڈا سرجی ہرانی یساری بھراوا میں سوالی شیانی شاسونا یسیرا نمو سندے جیانی ڈوھیا سڑے تھا بھری بے دیانی دلکن بھری سوتے کریاس کھانے تا آرم نے پرتھا مانڈا بھادی دیانی دینے ڈاوی تھی اسر منتانی بھری پھالی شدھا منی وکی چورمانی وکی چورمانی یومن کار کھلا لکھا سنے نہ منی نہ مردے منو کے کریا گمبارینی یا پیغن خودو یا کے دل لڑا دونانی خودو ساچا مفر دسا ہونے سارانی یا مرلے کے دودا دیا زندگانی یا بندہ سیر تھاگا لکھے پیش دیانی ڈنشتو سمرتی دینی شہرمانی ترزب دے یا ساگانا بوت دونانی سکھر لٹھے تیگر لنر میں پٹھانی یا ریدہ سے آتی کھیرم کی متھانی کھیرم کی متھانی ہوئے کھیندے سمادے سنڈا جندگانی خودی سرلو ماندہ زمی سے لیانی تالی رے جیسے مر دیتاندہ شدانی بلوچی ڈسل کماڑا سنبر کہانی یا ڈھولی یا زفاٹ تیجن میں کھانی ہو جمسا کو دودار سکر کو پیانی بنا مٹھا دے تھاوی کمر کنگنانی جانبے ہم پھر ڈاچونو سیمانی دہنی کندو سورند شلوانی راڑی کراٹے تھی ملکندیانی دستا مستاگڑا چکسی ممانی دلما کسے دولا مڑا دمانی تھی رکھ جو پھسینا جب سیر تھانی سیر تھانی لیوان سیر تھانی لیوان ٹھوکا یتی للتیڑی ڈکھنی شاموشینی پالی یال تھانی سما سوچوں بڑھتی میں تنگے دلانی ڈسی جوڑ تو چارنی بھاں کھولانی حسستو دے سبھائیاں تیار سیر تھانی تاری کر دے سماری ڈچے نام تیری چھڑو سو پھیڑی جو مارا گھندیانی ہوا مرا دے بھڑ دینی تھانو غیر تھانی تارا آسیر ساڑی بھالی سنگتانی داری جندیاں روڑا کرمو کرنی تارا گوانے بھیجا چھڑو ہی تھانی ڈرگیا نیا سیڑی بھالی جنا دیگانی نی ملے خبر سے یدو پینا رہنی ڈنا میں ماں سے کراڈا سے جانی انگا عبد نویاں ڈرتی پادے جیسے نیے پادا کا نینی دسالی دی گیارانی پادا کارا ساتھی دسالی دی گیارانی ڈبیرا مرسیر کے رکھڑ چل دینی تیناڑی اصغر چڑو میں پرانی سورا و جوڑی دے برساں تمامی حسیبا یا سرا نسیم مرسانی دار سیر تاری مانا باورینی بلا جھپی دے ہزار ماں کھلے پاو پورینی ڈا جمبا یا بینا گزادا دے رینی سلی سری ماں پھندوار ساہرانی حویڑی میں گنڈا رتی میں نتانی نشیرہ کو تو بس ماں اٹھین غنی میں اللہ